هلو، شلونكم؟ قبل لا تشاهدون الفيديو انطوا لايك الفيديو واشتركوا في القناة وفعلوا زر الجرس حتى كل شيء يوصلكم جديد مع التوضيح. طبعا في هذا لكم اخر الاخبار نوضحها لكم. طبعا التربية بشكل رسمي تعلن عن اضافه مادة جديدة في العام المقبل وتحدد المراحل المشموله. وقال المتحدث باسم الوزارة كريم السيد ان مادة التربية الاخلاقية ستكون ضمن المناهج الدراسية الصفين الاول ابتدائي والاول متوسط بدء من العام المقبل. واضاف ان السنوات اللاحقة ستشهد تضمين المادة في المناهج الدراسية ولجميع المراحل. يعني شنو؟ يعني مادة التربية الأخلاقية، هاي المادة الجديدة اللي هي مادة التربية الأخلاقية، من العام المقبل كأول سنة راح يتطبق انه تطبق بالأول ابتدائي وبالأول متوسط. يعني السنة القادمة راح انه هاي المادة تصير عند الصفين أول ابتدائي وأول متوسط يدرسونها. أما السنوات اللاحقة، يعني اللي بعد السنة القادمة، لا، انه بحسب كلام المتحدث باسم وزارة التربية هاي المادة راح تكون لجميع المراحل الدراسية. كل التوفيق لكم يا رب، وخلينا نحط لايك الفيديو واشتركوا بالقناة، رح كل شيء يوصلكم جديد مع التوضيح. لا تنسوا اللايك والاشتراك.